پياري عزيز گل جو نظم آهي مامي ڪيسري جي نام سان توهان دوستن جي نظر ڪجي ٿو. ماڻهن، فصل ۽ ڳوٺ جي هر ڪنهن جي مامي ڪيسري. ماڻهن، فصل ۽ ڳوٺ جي هر ڪنهن جي مامي ڪيسري. ڏيئي اجهڻ کان ڪجهه اڳي ويئي اجهامي ڪيسري. هر ڪنهن جي مامي ڪيسري. چونڊو ڪپهه جو هن ڪيو، ٻيجي جا هن ٻارا وڌا، بيمار هوندي هن اٿي، ڪڻڪن ۾ لابارا وڌا. ڪوئل اڏڻ سوچيو پئي، پر وئي اڏامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري. ڪڪڙين جي لاء چوغو هجي ۽ مڙس کي بوتل کپي، ڪمدار جي کٽ تي گرم اوطاق تي کاڌو ڪجي، ساري حياتي هن رڳو هئي ڪئي غلامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري. ڪڪرن جا گهاٽا ڇانولا، سانوڻ وسن جا سوڻ هئا. ڪڪرن جا گهاٽا ڇانولا، سانوڻ وسڻ جا سوڻ هئا ۽ گهاٽڙيون گل ٻوٽڙيون، وک وک تي واهه جا ووڻ هئا. ولهار کان اڳ ۾ اٿي ۽ وئي اڪامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري. ڀوتار جو پٽ ڀيڻ سان هن رات ڀر سمهندي ڏٺو. ڀوتار جو پٽ ڀيڻ سان هن رات ڀر سمهندي ڏٺو ۽ تر جي صوبيدار کي پنهنجو جسم گهمندي ڏٺو. ڪيڏي ٿڌي رهندي هئي هر پل اڀامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري. ماڻهن، فصل ۽ ڳوٺ جي هر ڪنهن جي مامي ڪيسري. ڏيئي اجهڻ کان ڪجهه اڳي وئي اجهامي ڪيسري، هر ڪنهن جي هر ڪنهن جي مامي ڪيسري.